baarkiis aad bay qurux badan yihiin. waa qurux badan yihin ma maka baarkiis adaama ku arkaa soomaa adaama ku arkaa qurxi soomaa wallaahi billaahi carabi cajaba soo gursaday maraba yaa heli kara caawa adday aa lagu qabin oo caawa ad yeellahay wallahi haddana ku biirsan aha wallahi ilaah ku barake fiirsan dacad u ahay wallaahi haddii aa lagu qabin ma qudar dama haddaa lagu qabin ma qudar nabada ilaah waxaa la leynaya waa caruur waa dumar xamar waxay geysatee ayaan garan waaya anigu yacni hadda waxay dhibaata ku jirtaa waa xamar sax markaa kulleyda waxbaa jira anigu garan kari maayo sax markaa soomaaliya nabad baan leenahay oo heshiiya hadda raggii gobollada xukumay iyo madaxdii dowladdu waa sharaya maya nabad iyo heshiis iyo gacmanimo iyo gacmaha inay isqabsadaan oo walaaloobaan oo dalkooda iyo dadkooda iyo diintooda inay badbaadiyaan xadka lah raxmi roosa maya inay midoobaan oo dadkooda ay badbaadiyaanwaa eray fiican waa qarax waa walaasheen raxmi roos oo talooyin aad iyo aad u qiimo badan iisoo jeedisay oo tidhi fanaaniinta ayaad ku talataantay fanaaniinta ayaad oo sharaftooda aad wax ka shagtay aniguna maskiinka alla khaladkayga waa qaatay waxaana halkan taanagelin uga diraya dhammaan fanaaniinta ummadda soomaaliya oo saad u jeedaan gabadhan soomaaliyeed raxmi roos waa gabar qur-aanka aad ugu luqaysa maasha allah suuradda qur-aanka ay ugu jeceshahayna waa suuratu araxmaan alraxmaan callama alqur'aan taasina waa midda keentay callamahu lbayaan gabadheedii ay u bixisay bayaan waa gabar qur-aanka jecel diinta jecel sharafa la siiyey allah u barakeeya zawjkeeda carruurteeda nolosheeda caafimaadkeeda xayaatadeeda waa gabar maarasha maasha allah ka dalqanaysa dalkeedii hooyo haddana talooyin u soo jooda soomaali weyn in ay midoobaan anigoo maskiinkii allah waxaan halkan ka raali gelinayaa dhammaan fanaaniinta soomaaliyeed oo aan marar badan xoogaa markaan yacni laba iyo saddex aan arkay xoogaa dhaqankii ka tegay aan u gafay kulligood marka aad
ولا في عين هالسيد كان أخذ أخ ميسا شمال والله يبله رمحانتي شمال حاشم متان وذقرانسان ما شاء الله بيلوت كوغوري صوماليا هيستوري صوماليا هذا معروف انت قبيله الاسرائيليه المريحانيه الانكر معروف على الابقاليه ما شاء الله وعبود اوغبت يا ما شاء الله خليني كم بادر دولنا ما دار دولنا قبلنا كلمه شو حيكون نقطه العصر لا قروا معروف بالهرجيسه ده عاد يقولوا لا قروا معروف ما يمعده لكن رحمي ان هذا المقولات هاي قبيلكم انه ياهي ما قبيلكم انه ياهي صمد لا اسكو قرت هذا ودن كان رئيس واوكي مركه تجد على الولايه فورم كبوح رئيس كيت الولايه لكن رئيس يمكم وكرايم وكرايم لكن الصومال ما لكن قبيل ما يا قبيل هرتو رئيس ما سووا حيو لسكو الله يما دينتي انه وحي دبتي وقيب السيلاهي قال يا مسلم يا كافر مؤمن يا منافق قال ولا يغنى حقنا قادي مسلم ولا يغنى مؤمن ولا يغنى يا مسلم منافق ما تشير أوروبا قال مركا وحاوي الصومالي قال يعني. أنك إلهي وعي المؤمنين تو أول عرب مركا لفضل بضبك وحاو فضل بضن قفك الله وعبس وعلك عبس بدن قبيل كفي عن مركب بجي صح ايجا جيرو ومغا انت دستاي استراليا هورا سم وا كنو شرفت بدر مانت لو قرب بدر حد ينو غراني سي مشي ده والله ما بين ما خش كان ده حتى وصلنا ما دغوا هورا سم كوميونيتي وا ون اوف ذا لارجست كوميونيتيز ان ان نورث امريكا استراليا قال لي مسلم وي قالنا سيري فيري مالتاس halkaas ka dhacay ankula shira markaan soo noqdo halkaan imid inaad idin la xidido ayaan rabaa baa saanin kugu proof gareeyay meesha aan jacaylka aan idin qabo oo wallahi way ga dhab wallahi hadda soo kumay wallahi waxa
وانا هرت وانا عريس هالشيطان ما نيجي غالب قفكن الصومالي هاد هل مليون قد بلد تدك تدك السود لي قال السود في وصار في ما راني حروني يا ولما رد قف الصومالي القف بلد لما رد وإله هو إله ضد مركز أنا ولكن خرطك هي واقرت إله هو واقف في ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين إله هو قصد I have wronged myself ولا رأينا الدنبي بانك قرأي وأنا ضد يصرف بضن هذا نبي بهبينه وتشرحي عن كل أقول مي هذا درويش ليلة هذا يشرحي مقعيدة وحير مقعيدة صومار وصومار بكتب هش الصومار تمار وانيكي برث تمي بچمار وانيكي يعني بدا كلون كلاسو بحي بيامار وانيكي بيرته مالي من مغلسة وعددك وش رفت بنا اريه مدقان وحي كتب ميد قان انجليز كاسة ميد فيه لها الدهارة مدقان خلق بدف مايه الدهارة اريه انجليز مايه ميد قان بكتب مايه وخلق انا هذا ما اكون فصيلة ميد قان صانع البندقوي وانا اكون فصيلة انا هي وامي ولدي يسليهم كل مدى مدقان ومدقان ويا ميد باقو اي ويا انا كان انا هنا الصانع البندقوي والله والله هو متبقوا اي ايه هذيك هذيك كل متبقوا يعني جريس دي شيء كذا هو شيء هذا ولا هي هو متبقوا يعني متبقوا اي ويا خلاص هو دمر كان جريس كا شيخ عسر شيخ تبع سيد سيدي سيادو كيف لو خلاص واحد حي 30 سنه ايه هو متبقوا هذا هو فشل معناه محل هو يا رب حشمالك حشمالك مدبر هكوة أيوة يعني مانت إلا حدا أنا كتب عصيرو حدا مقولو إلي معني وحا حشمالك وحشريسي نوو حشريسي إيمان مي معني كتب هنكي وقو دارا وفي ويري كوكو معناها معنا بضن كيو سمينا يا وكو أمي يا لو بقول صنقه يا أيا يا لبن نوالي مين وضعونين مدبا اسكمي تسيه مدبا why have to some زدوه that that's 200 years ago معني إيقا يا دين الإسلام معي قبته، وجاهلية وحص. نبي جن دين أتمرون قبعة. فين؟ نقول دين قبيل كذا كان هو رئيسنا. دين الإسلام، دين الإسلام، واحد خرافات كذا. نبي جن روح عليه السلام لقى قال إنا تاعي، اثنان في أمتي، وواحد شرب لبا الرماد، لقى كي قال من أمر الجاهلية كمان التغيير. وحكم إذا أطعنوا في الأنساب ما والله وصلنا ما شاء الله قرعة بتين وحكم إذا أطعنوا في الأنساب نصر ما إحنا غيوا ودي باش الله كبرك الله كبرك أرتى الله أذى الله كبرك أذى الله كبرك عروتنا الله كبرك ولا الله ما دبان نقول الله سي الله شرف وروقا الله سي غير غير كي قبل وقت بها عيني غير كي والله والله اي معنى انا ام بيقت سببت اه والله اي يا جماعه فيري ما انت هرت ابو فاسي والله هوي واجع هذا اني كان ابقى قلبك في شكت انا اني كان انا متان ما دارن دولار ده غير ديني ما ناي ما دارن دولار دارن دولار وابقى ايدي ليش ما كنت تسبب يعني اوغازديني فير اوغازديني قاربه وادين فير اسلان اوغادين هذا الشيء به وادين محوينا قبل قصير قارنا بح والله ده والله دلي سو ما نسوي سو تسوي قصية واسيد مريحان نحن وحال ده بعد دارم دولة وانا يعني كان متان وانا رن وراه عش متان ما قرأت يا انا دلي مرك فيري هذا الدار هذا الشيء جيد لما ملا لما بقول وضي ما قتست أيه ده حليمة خلف حليمة حليمة كبيرة دي لا يفيد معي ولا يقنا أبقل ليك يا دعان ولا صدري ميل وربا استقبع كقرا ما دبا ما كقرا ميل وربا كقرا واس دلني انا معاو ما شوف انا واحد دي شغيا تلقى انا جعلها وكا قاطرت ور تلقى وا جعلها تلقى واي تلقى كان جعلها ادي هذا الشغيا فيري دولة الصومالية رجع ورا غير علي سمتر بوانيك ورا غير نظام الله يهون حرش نكد دارود يمشرت يا مرحار يا وي يا يدقل مريبل يا رعوين يا إساق كل قد أي كاي بيسجرين وكارتا دي السلغي يا أبي فيرا ما يهادي كارتا دي السلغي يا أبي مريكا كان عيسو دوب معلم بروفسور بقى هذا مرغو لمريه إلهي هون حرز وحاوي والله الشاكر تضي على ذيك الله يدن عسيو الله يدن شرفو
كرامة الله يس أبو لهب أو النبي أدرك سا قريش أها فيني نار بكتير عاوة قرآن تبت صم الله أكبر الله أكبر كعلي سمال لماذا كعلي سمالك البدي سمالك البيت كله غنية وانو حبسوا كعلي كعلي أفضل كعلي أفضل ورمي الغيرات ما هو والله يوان غيره كعلي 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 سمال إذا أكبر بيدي مال انت سوغي سنسا كوالي توبا الله أكبر سمال إذا أكبر بيدي مال انت سوغي سنسا الله اكبر بس تكبير بس ساكه ولا شيء انا كنا نقدر قفي كنت اقف كنا عن حبش انا بس انا نعبر بس قول الله بس الا حد انا صومالي من قومنيا صومالي بان نحي حتى قوده قول الله بس برشو انا كنت بعسيه فنانين تدار ما شاء الله ما شاء الله دد يا دين يا دنيا يا درجه مد الدنيا مد اخره الله بس الله كشرف الله بس الله اكبر واقيو بلا يباس الله كعجاب صومالي ويني كما دا ولا شيء انه مجاهد وقلب دغ حتى غيره غرب استاغ هل يهو لك رب استاغ الله أكبر الشرف الله أكبر أمين ما شاء الله سومالي وين أكبر الله بالله تالله قف كستا سومالي كستا تدك صرفت له أدي وكران كتشعر هو إلا بس شيء أدي وكران كتشعر والله اسكو ديك بانو اسكو دعام بانو اسكو تدني مانو اسكو دريم بانو اسكو فكر بانو سومالي رب اسكو دي واسكو دعانا والله فكر بمجزدين ها بيرو سومالي رب اسكو دي واسكو دعانا سومالي سوء السلام عليكم ورحمة الله وبركاته.
Rose oo idin leh